صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحبہ وبارک وسلم اللہم صل علی سیدنا و مولانا محمد سارے پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے دنیا تے دو جہانات سردار آ گئے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد اج اس محفل جو اللہ دے دلدار دی خوشبو آدی ہے اج اس محفل جو اللہ دے دلدار دی خوشبو آدی ہے سرکار نے آنا جیتایا سرکار نے آنا جیتایا سرکار دی خوشبو آدی ہے اللہم صل علی سیدنا و مولانا محمد رحمت للعالمین چشم پیغمبری میں کوئی بڑی خانہ بڑی نسبت بڑی مجلس بڑی بستی آگے سیا شاہ محمد والی وہاں کے خالقان جس سے علی اللہ محمد یا حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فضل البروں کی فضیلت یا گنجی شکل لڑکان آپ کا سلام